بسم اللہ الرحمن الرحیم، میں ہاں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ شروع کریندے پیوں زمین دی تیاری، مونگی دی تیاری۔ پہلے ناڑ دے وچ روٹر مار تے ولا روݨی کریسوں، روٹر مریندے ودوں، زمین دی تیاری کریندے پیوں۔ تے کنولا فائنل تھی ڳئے، کنولا شنولا سارا فائنل۔ ہݨ مونگی دیاں تیاریاں شروع، جیندے وچ پہلے پہلے اساں روٹر مریندے پیوں تاکہ جیڑھا زمین دے وچ بج پیا ہوئے کنولے دا، گند وغیرہ دا، جیڑھے اساں ہیکوں پاݨی لؤں تے اے ولا ڄاوے، کیونکہ ڄاوݨ دا مقصد اے ہوندے کہ گند گھٹ تھیندے مونگی دے وچ۔ تے اتوں جیڑھا روٹر مارݨ دا مقصد ٻیا اے ہوندے کہ زمین جیڑھا پاݨی اساں لیسوں ہݨ زمین لیٹ ہوسے، کیونکہ پاݨی جیڑھا نا بہترین لڳ ویسے۔ زمین لیٹ ہوسے تے بجائی دے دوران جیڑھا ہے نا ولا اساکوں کراس مارݨا پوسی، کراس the پھٹا جیڑھے مار گھنسوں ولا او یعنی کہ اچھا لڳ ویندے۔ تے کیونکہ اگر اساں ناڑ دے وچ روݨی کر ݙیوں تے پاݨی لا ݙیوں تاں ول جیڑھا ہے نا ساکوں کراس دے وچ مسئلہ پوسی، گند کٹھا تھی ویندے تے او زمین جلدی آ ویندی ہے۔ اے روٹر مارݨ نال زمین لیٹ ہوسی، جیندی وجہ توں زمین رڄ ویسی، پاݨی نال رڄ تے اور لیٹ مطلب کئی فصل ہوئے، مثلاً مونگی ہوݨے رہیندے پیوں تاں او پاݨی لیٹ منگسے۔ اگر اساں ناڑ اچ کر ݙیوں تاں پاݨی جلدی منگݨ پئے ویسے تے ساکوں پاݨی ولا جلدی لاوݨا پئے ویسی۔ ہوں کول بہتر ہے بندہ اپݨا پہلے بہترین کر تے زمین کوں اچھی طرح بݨا تے ول جیڑھا ہے نا تیاری ہوندی کر تے ول جیڑھا پاݨی لاوے نا ول او جیڑھا ہے نا بہترین رہ ویندے۔ ہیں ولاگ وچ تہاکوں مونگی دی تیاری ݙسیندے پیوں۔ کئی فصل ہوئے پہلے روٹر مارو، کݨک دے علاوہ باقی جیڑھا نا مونگی دے وچ، اپݨا کنولے دی جڑ وچ نا روٹر لازمی مارو تاکہ جیڑھا نا زمین سوہݨی وی تھی ونڄے تے پاݨی وی لیٹ گھنے۔ ایندے علاوہ جیڑھے بجائی دا ہوسی، اپݨا بجائی دا وارا ہوسی تاں ولا اوندے ولاگ دے وچ تہاکوں ݙسیسوں کہ اساں اتوں پہلے جیڑھا نا کراس مریسوں زمین کوں، جتھاں اچی جھکی ہوسی اوکوں سیٹ کریسوں ولا، تاکہ کیونکہ پاݨی جیڑھے لیندوں اساں نا زمین جیڑھی ہے نا او اچی جھکی جا تے پاݨی کھڑ ویندے، جیندی وجہ توں فصل کئی ہووے، مثلاً کنولا وی ہووے، مونگی وی ہووے، تل وی ہووے، تاں او مر ویندن۔ کھݙے تھی ویندن، جتھاں جھکی جا ہووے اتھاں پاݨی کھڑ ڳیا۔ ہوں کول بہتر ہے بندہ کراس روٹر مار تے چھٹ بجائی پاݨی لا تے جیڑھے پاݨی لا گھنسے ولا ول جیڑھے بجائی کر گھنسے، ہوندے بعد جیڑھا نا کراس لڳسے۔